السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تختی نمبر 2، سبق نمبر 2۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نون خا یا حا با جیم یا میم با میم نون میم تا میم سا میم با یا نون یا تا یا سا یا نون بالام تا نون لام با یا لام یا تا لام سا لام نون با نون نون تا یا نون یا تا نون سا نون جیم حا خا حاسا خوابا جیم تا حاتا یا جیم با خاتا تا ہا باتا یا ہا تا ہا نون تا ہا یا ہا با ہا الف با ہا میم دال زال جیم دال خازال را زا جیم را خازال